سر بلال گندی۔ صہیب، گریبیں مردم کہ نہ قومے، نہ راجے، نہ توان و طاقتے، اے گندا۔ ابو جہل نہ گندی، آئی برابری ءَ تمامیں قریشی نواب و سردار زادہ نہ گندنت۔ بدر ءَ تمامینانی خبر خلاص بی، نہ گندوکانی۔ و آ دگہ گر و گر و آخر گندنت و توبہ کننت۔ حضرت عمرو بن العاص رضی اللہ عنہ۔ چہ فتح مکہ کمی پیسر تر اسلام قبول کن۔ و قبول کنگا پیسر روت حبشہ۔ حبشہ بادشاہ شی شر دوست سنگتی بی۔ ہمودا رو خبر کن گڑا نہر کن۔ بادشاہ حبشہ کہ وت اسلام قبول کرتگی نی بی، نہر کن عمرو بن عاص کہ کجا روے بدبخت؟ برو اسلام قبول کن۔ نہ بچے تو۔ پر تو باجی و مجولی پشت نہ کپ۔ چہ ہمودا گوں یک ترندین و تیزیں لب و لہجہ یا کہ شاہ حبشہ گونشی ہبر کن، دل تہا تبدیلی کیت۔ کیت مکہ مکرمہ یا کمے انگو آنگوری فکری خیال کنت، آخر چہ فتح مکہ کمے پیش وت و حضرت خالد بن ولید۔ گڑا چی بن پد رندا گڑا معلوم ہے۔ الحمدللہ۔ خالد بن ولید امت مستریں فاتح، صحابہ کرام فتح و کامیابیانی نشانی، سفارتکاری میدان تہا عمرو ابن عاص رضی اللہ عنہ، آ ہم وتی مٹ وت۔ پہ گپ و پہ خبر و پہ بادشاہانی گورا کلہ و پیغام و پر قوم و راجانی ذہنی ہماہنگی اشانا نصیب دیستش آیان ندی۔ فهم لا یبصرون۔ نو ایشانی چہ حالے؟ وسواء علیہم اانذرتهم ام لم تنذرهم لا یؤمنون۔ پریشان برابر ہیں یا رسول اللہ۔ ہوری بگواری یا مگواری، اے فصل نہ دے۔ اے سورگیں زمین و اے ہشکیں بنڈ پرے ہوراں سبز و آبادی نزورنت و آ بنڈ گمر نہ جنت۔ اے ہشکیں زمین سورگیں، اے پر تو فصل و کشارے نیارے۔ بلے پرائیں برابر ہیں۔ تو وتی کارا بکن، تو وتی ہورا بگوار۔ تو اللہ رحمتانی ہور ہے۔ آیانی کش گورے ایدگہ زمین فائدہ زوراں زرتش۔ سواء علیہم اانذرتهم ام لم تنذرهم لا یؤمنون۔ باقی تو وتی ڈاہ بکن کہ انما تنذر من اتبع الذکر، ہمایاں کہ اللہ کلامانی پشتا روان زوروک بان۔ و خشی الرحمن بالغیب، پہ نادیدہ چہ اللہ، چہ اللہ غضب، چہ اللہ ناراضگی ترساں۔ گڑا تو آیاں مستاگی بدے بمغفرة و اجر کبیر۔ آیاں مستاگی بدے، اے ہبرے کہ گوستگیں ہرچی کمی کوتاہی بوتگ، مغفرہ، ترا خطا پہل، ترا پہل برو۔ ما شما نہ گوشیں انچو؟ یہ منی ہما حساب کہ منا گونی برو، برو ترا پہل۔ ہمے حساب اللہ ذوالجلال وتی منا و ترا ہنچو پہل۔ او انسان برو ترا پہل۔ فبشره بمغفرة و اجر کبیر۔ مستاگیش بدے دیگہ یک چیزی کہ و اجر کریم، یک اجرے ہنچیں باعزتیں، ہنچیں شرفداریں، یکے ہما اجر و اجرے پدا شرافت مندانیں چیزے بوگ، اشانی یعنی مستاگی بدے چم ہنونا۔ و اے مشرک و اے کفار و کس، اے جہل بال دریناں بگوش، انا نحن نحیی الموتی۔ من کہ منی جند ذات انت کہ مردگاں زندگ کنوں انسان۔ من وت، من اللہ وت ہوں کہ نحیی الموتی، زندگ کناں من مردگاں۔ من اللہ امر، طاقت، اختیار، مرضی، کدین پکناں، چون پکناں، کجے پکناں، من بزاناں منی کار۔